بسم الله الرحمن الرحيم. طبعا هنبتدي النهاردة lecture 2 عن data representation. في كتاب اللي انا هحطه على LMS، احطه فايلز برضو او احطه فايلز هنا وعلى LMS برضو. ده يعتبر شابتر 2 في الكتاب ده. احنا هنبخدنا شابتر 1 اللي هو المحاضرة اللي فاتت، والمحاضرة دي واللي بعديها موجودة في شابتر 2. كلمة data representation يعني ايه؟ الكمبيوتر ما بيخزنش الداتا بالطريقة اللي احنا فاهمينها او بالطريقة اللي احنا بنتعامل بيها. وهنبتدي بكل انواع الداتا، يعني الارقام، الصوت، كل حاجة لازم نبقى فاهمين الاول ازاي الكمبيوتر بيسجل الداتا دي. وده بيودينا بعد كده لكل يعني لكل subjects in computer science. في الكمبيوتر data is represented as ones and zeros، يعني whatever data is, numbers, voice, video, anything should be series of ones and zeros stored in the computer. زي مثلا يعني for example 1100011 maybe number 13 maybe it is part of a sound wave, maybe it is part of a video stream, anything, any all data must be converted to ones and zeros. To understand this, let us look at our decimal numbering system. For example, this number, if I asked you what this number is at all, you will say it's 456. Why you didn't say 654 or 645 or whatever? Because this is a weighing numbering system. Means each digit, it has each symbol. Excuse me, sorry. Each symbol like this has a value for itself. For example, this symbol is 4. The value of this symbol is 4. The value of this symbol is 5. But when put in a number, it takes its value in the number from its way. For example, for this number, 4 is in the hundreds position. So it weighs 100. The weight is 100, and the value of this symbol, which was 4, in this number is 400. This number is in the 10th position, second position, so its value is 50, and this number has value of 6. The value of the whole number, قيمة الرقم ككل, بيننا to add these symbols, to add these values, given the 456. So we have weights here. The first digit weights 1, 10, 100. This is called the decimal system. Or we can say 10 to the power 0, 10 to the power 1. The weight here is 10 to the power 0, 10 to the power 1, 10 to the power 2. So if we switch, for example, the 5 and 4, this makes the 5 having the weight of 100 and so on. Here we say the base of this numbering system is 10. It is a weighing, a position weighing system with base 10. Means every digit has a value, a symbol of its own, and a value for this symbol. And then a value depending on the position it is
put them. So the weights are 10 to the power 0, 10 to the power 1. We have 10 symbols from 0 to 9, 0, 1, 2, 3, 4, 5, 9. We use these symbols to construct any large number. We don't use any other symbols. So the value of the first symbol, this one is 0, the value of this symbol is 1, and so on. Weights are 10 to the power 0, 10 to the power 1, 10 to the power 2, and so on, which is 1, 10, 100, and 1,000. Why 10? Maybe because we have 10 fingers, something like this. But we choose the base to be 10. This number, here we have, هنا عندنا 9, الويت بتاعها 1. طيب, الفاليو بتاعتها في الرقم ده 9. بينما الخمسة الويت بتاعها 10, لأن البوزيشن ده الويت بتاعه 10. فيبقى الفاليو بتاعت الخمسة في الرقم ده 50. The value of this digit is 4 by itself, but the value of this digit in this number, الفاليو بتاعت الأربعة دي في الرقم ده هي 4%, لأنها موجودة في البوزيشن ده. ثم نجمعهم على بعض عشان يديني 1000. فبالتالي الكمبيوتر بقى بدل البيز ما هو 10 بنقول ان هو بيز 2. بيز 2 يعني معناه ايه؟ احنا عندنا في بيز 10 بالمقارنه كده عندنا 10 ديجيتس اللي هم من 0 ل 9, والويتس بقى 10 تو ذا باور 0, 10 تو ذا باور 1, وهكذا. طب لو البيز 2 مش 10, ابقى انا محتاج كام سيمبل؟ 2. 2 سيمبلز ار سفيشنت, اللي هم الزيرو والواحد, مش محتاج سيمبلز تاني. الويتس بقى تبقى ايه؟ احنا قلنا البيز هنا زي ما لما كان البيز 10, وان ذا بيز واز 10, بقى كانت الويتس 10 تو ذا باور 0, 10 تو ذا باور 1. وان ذا بيز از 2, تبقى الويتس 2 تو ذا باور 0, 2 تو ذا باور 1, 2 تو ذا باور 2, اللي هي 1 2 4 8 16. فمثلا الرقم ده لو هو هنستخدم الطريقه دي use this method, يعني to represent ان الرقم ده base 10, this number base 2. okay. طب the value of this number بقى هنقول الحاجه اللي هنا البيز بتاعها واحد, دايما البيز 10 اصلا اللي هي 1 و10 و100 و1000. يبقى ده كده اللي هو لو احنا بنتكلم على الرقم ده على انه base 10, وبالتالي يبقى 1000 زائد 10, يعني الرقم ده 1010, 1010. طيب لو هو نفس السيمبلز دي مخصوصه جنب بعض كده بس بيس 2, تختلف بقى, لان الاوزان بتاعت المكان بوزيشن ويت هي 1 2 4 8, فبالتالي يبقى الرقم ده هو 8 زائد 2, يعني 1 في 2 زائد 1 في 8, طبعا 0 في 1 و0 في 4, يبقى 8 زائد 2 اللي هو 10. يبقى هو نفس السيمبلز مخصوصه جنب بعض, بس لما البيز يختلف الفاليو بتاعت النمبر كله بتختلف. نشوف ازاي نحول الديسيمال اللي باينري. في طريقه للارقام الصغيره اللي هي هنقولها دلوقتي, وفي طريقه عامه. دلوقتي انا عايز 13, عندي رقم 13 بيز 10, عايز احوله لبيز 2, عايز اشوف التمثيل بتاعه ايه, اللي هو بقى الداتا ريبريزنتيشن ازاي, هاو تو بي ريبريزنتد ان باينري سيستم, يعني طريقه التمثيل بتاعته ايه في الباينري. ف بنعمل ايه؟ انا عندي اي الديجيتس كلها ليها, ادي الاماكن اهي, عندي الحاجه اللي تحط هنا تتضرب في واحد, الحاجه اللي تتضرب هنا لو اتحط, احنا هنحط يعني واحد يا صفر, لو حطينا واحد هتضرب في الواحد, لو حطينا الواحد هنا هتضرب في الاثنين, لو حطينا الواحد هنا هتضرب في الاربعه, الواحد هنا هتضرب في الثمانيه. طيب بنسال نفسنا, هل احنا محتاجين مثلا, محتاجين الثمانيه دي ولا مش محتاجينها؟ محتاجين نحط واحد هنا ولا لا؟ انا اعرف منين؟ اشوف هل ال 13 اكبر او تساوي الثمانيه؟ لو يس, زي الحاله دي ان فعلا ال 13 اكبر او تساوي الثمانيه, يبقى انا محتاج الثمانيه دي, محتاج الثمانية دي تكون في الفاينل فور, يبقى لازم احط واحد هنا عشان الواحد يتضرب في 8 يجيب لي 8. بس كده ما مثلتش ال 13 كلها, لسه لازم اكمل ال 13.
فهشوف بقى اللي باقي من الثمانيه فاضل لي كام؟ فاضل لي خمسه، 13 دي اشيل منها الثمانيه اللي انا خلاص الواحد ده سبب لي ان بقى الرقم فيه ثمانيه، بقى خمسه، اتبقى خمسه، لازم الخمسه دي ما زلت ما مثلتهاش. هشوف همشي بقى تاني، هل الخمسه اكبر من الاربعه؟ اه، يبقى انا محتاج واحد هنا عند الاربعه، محتاج واحد، يبقى ايه؟ احط واحد عشان يبقى واحد عند الثمانيه وواحد عند الاربعه. ويتبقى لي، هل بقى كده خلاص خلصت الرقم؟ لا لسه، ده لسه لي واحد. طيب هل الواحد اكبر من الاثنين؟ طبعا لا، يبقى انا مش محتاج حاجه هنا، مش محتاج حاجه من احط حاجه هنا، يبقى احط زيرو. وما زال عندي الواحد ما مثلتوش. هل الواحد اكبر من تساوي الواحد؟ يس، يبقى انا محتاج واحد هنا وخلاص خلص الرقم كده اتمثل، اصبح 13 دي تبقى 1101، يعني واحد في 8 زائد 1 في 4 زائد 1 في 1، 8 و 4 12 و 1 13. نشوف مثال تاني، الستة، هل الستة أكبر من 8؟ لا، يبقى أنا مش محتاج هنا حاجة، مش محتاج أحط واحد هنا بتاع عند 8 في الموقع بتاع 8 ده أو في البوزيشن بتاع 8، يبقى أحط 0. وما زال عندي الستة، هل الستة أكبر من 4؟ يس، يبقى أحط واحد هنا ويبقى اتنين. هل الاتنين اكبر وتساوي اتنين؟ يس، يبقى حط واحد هنا وما يتبقاش حاجة خلاص. يبقى هل الزيرو اكبر وتساوي واحد؟ طبعا لا، يبقى حط الزيرو هنا وخلاص خلص. يبقى الستة دي تتمثل ازاي؟ زيرو وان وان زيرو، بحيث ان الوان ده يتضرب في الاربعة زائد واحد في الاتنين بقت ايه؟ ستة. طيب قلنا خلاص عرفنا ان ال 13 مثلا هي 8 زائد 4 زائد 1. عايزين نشوف بقى الطريقه العامه. طب قبل كده الاول نشوف هل حد عنده اسئله ولا مفيش. بص عليه، في حد رفع ايده اهيت، حد رفع ايده، نادر. اوكي نادر. معلش يا دكتور، دلوقتي يعني المفروض اللي هو الياس بيتحط عليه واحد وفي النو بيتحط عليه صفر. هو أيوة. هو ده احنا هل احنا محتاجين نحط واحد هنا ولا لا عشان نكون احنا عايزين نكون ال 13 كويس؟ لا لازم، يبقى انا محتاج 8. هل انا محتاج 8 ولا مش محتاج؟ انما لو انا محتاج امثل الستة يبقى انا مش محتاج الثمانية. تمام، وهكذا. فانا خدت في الاخر هجمعهم على بعض. فانا دلوقتي 13 حطيت واحد، الواحد ده قيمته 8. ايوه، يبقى عشان اكمل ال 13 محتاج 5، فشيل 13 من الثمانية. فهمتني؟ ايوه، اوكي، شكرا دكتور. طيب بص خلاص، بعد ما تعمل سؤالك لور هاند بقى علشان ايه، لو حد تاني اعرف ان هو شكرا. سوري يا دكتور. لا لا ابدا، لا خلاص، كل واحد بس يرفع ايده بعد ما يخلص سؤاله وينزلها عشان اعرف اذا في حد تاني. في محمد محمود. اوكي اتفضل يا محمد. معلش يا دكتور، بس انا مش فاهم نقطه، هو ايه الفايده في ان انا احول الديسيمال نمبر تو باينري؟ يعني عشان امثله جوه الكمبيوتر. جوه الكمبيوتر ما اقدرش اخزن اي حاجه او امثل اي حاجه الا بالوانز اند زيرو، الا بالباينري. يعني الديسيمال ده كل ده بيتحول كاعداد باينري بالوان والزيرو عشان الكمبيوتر يفهم الرقم ده فنسجله في الكمبيوتر. برافو عليك، هو كده فعلا. ان احنا لازم نحول كل حاجه الى ارقام برضو. ايوه ماشي محمد، بس برضو امثال زياده بس. هناخد امثال. يعني خليكم معايا، يعني مثلا خلينا هنا
نشوف لو هو سبعة. انا عايز امثل السبعة. قول لي بقى هتبقى ايه؟ ها قول يا محمد. ما هو الممثل السبعة فهو لازم يبقى بيساوي أو أكبر من أربعة، فهنبقى ستة ناقص أربعة فهتبقى اتنين، فيبقى ون. مظبوط كده؟ أيوه. فهتبقى ما مش متأكد بس من الإجابة، هتبقى أربعة تقريبا. لا ليش خلاص حطينا واحد ضرب أربعة، حطيناه في مكان في مكان الأربعة، فاضل لي اتنين، فاضل لي تلاتة مش كده؟ السبعة دي أو هل الثلاثة أكبر أو تساوي الاثنين؟ آه، يبقى حط واحد كمان عند الاثنين. مظبوط. الواحد ده باثنين، وأنا كنت عايز ثلاثة، يبقى فاضل لي واحد. فاضل لي واحد. أقوم أحطه فين؟ في الآخر. في الآخر بقى خالص. آه في الآخر خالص. يصبح بقى السبعة دي عبارة عن إيه؟ صفر، واحد، واحد، واحد. مظبوط كده. آه أنت كمان تقدر تعملها إزاي من غير يعني كده تقدر تبص لها؟ السبعة هي أربعة زائد اتنين زائد واحد. أنت عايز الرقم تعمله من الحاجات دي، من الأوزان دي. فهمت حضرتك، فهمت حضرتك. العشرة التن مثلا، التن تبقى إيه؟ هتبقى زيرو. لا تعالى لي من الشمال. مش شمال. فهتبقى المفروض صفر وواحد. لا واحد الأول، أول حاجة واحد عشان لازم يبقى فيه تمانية. ما انا بقول حضرتك هيبقى واحد، بس هو هو هنا اديت زين صح، يبقى هو يبقى واحد، فهيبقى واحد بعدين اتنين فهيبقى واحد برضه. واحد فين؟ هيبقى واحد زيرو. ايوه مظبوط كده. ايوه مظبوط تمام. يعني هيبقى العشرة التين هتبقى وان زيرو في الباينري. لا مش بس وان زيرو، وان زيرو وبعدين واحد كمان، يعني العشرة هي تمانية زائد اتنين. تمام. يبقى عايزه واحد عند الثمانية وواحد عند الاثنين. تمام انا كده تقريبا فهمتها. ماشي طيب نقول حاجه مثال تاني. مثلا ايه؟ الخمسه. خمسه تبقى كام من الحاجات دي؟ تحط فين الوحايد بتاعتها؟ واحد تبقى واحد وهيبقى واحد. ايوه. لا واحد فين؟ اللي هو هتبقى 6 ناقص 5 هيبقى 1. انا بقول هي هو رقم كله 5 بس. مظبوط كده تمام. يبقى ايه اتحط ازاي؟ الخمسة دي 4 زائد 1 هيتحط. الخمسة لازم تتفك بين 1 و2 و4 و8 يعني. 1 هيبقى 0، يبقى 1 و0 وواحد كمان، يعني واحد عند الأربعة، زيرو عند الاثنين، وواحد في الآخر. أنت حضرتك الخمسة دي حولتها لأربعة زائد واحد مظبوط؟ أيوة تمام. الأربعة دي بتاخد واحد في الباينري فهيبقى واحد، والواحد أيوة. بياخد زيرو يبقى زيرو. الواحد اللي في الآخر ده جه إزاي؟ الواحد اللي في الآخر؟ إحنا عايزين أربعة زائد واحد، يبقى حط واحد هنا وواحد هنا. واحد عند تحت الأربعة وواحد تحت الواحد. تمام. بس هو حضرتك هنا كاتب ان الواحد بياخد زيرو. ده في المثال دوت عشان انا ما كانش معايا حاجه. تمام فهمت حضرتك. تمام يعني انت بتقول ان اي رقم نحاول نقسمه عشان يبقى واحد او اتنين او اربعه وثمانيه مظبوط كده؟ ايوه بالظبط كده، يبقى كومبينيشن من الحاجات بالظبط. فهمت حضرتك. وبعدين بالارقام دي كل واحد فيها بيبقى بيستقبل يا واحد يا زيرو، يعني مثلا أيوة. زي الثمانيه زيرو. الأربعة بياخد واحد اتنين واحد وواحد زيرو وهكذا. طيب يلا مثال تاني. تسعة. تسعة فهتبقى تمانية وواحد. أيوة مظبوط كده. أيوة يبقى تكتب إيه بقى؟ فهيبقى المفروض واحد. أيوة. وزيرو. أيوة وواحد. لا واحد وزيرو وزيرو وواحد. وواحد أيوة مظبوط كده. واحد وزيرو وزيرو. وان زيرو زيرو وان دي كده تبقى 9 لانها 1 بلس 8 او 8 بلس 1. الطريقه اللي انا بقولها دي تنفع بس لما يكونوا 4 ديجيتس بس، يعني مش اكتر من كده. اكتر من كده عايزين طريقه عامه بقى، طريقه جنرال للتحويل. الطريقه دي كده لان احنا عندنا الاوزان ايه؟ 1 2 4 8 16 32 64. فلو رقم كبير
مش هتعرف بمخك كده تقسمه يعني. السهل بس في التقسيم هي الأرقام اللي تكفي في 4 ديجيتس. دول كده 4 باينري ديجيتس. طيب نشوف بقى الطريقة العامة. قلنا 13 هي 8 زائد 4 زائد 1 اللي هي 1101. يعني الواحد الأولاني اللي على الشمال ده وزنه 8، والواحد ده وزنه 4 اللي جنبه، وبعدين يبقى 8 زائد 4 12. لسه فاضل لنا بس مش عايزين الاثنين، احنا عندنا الاوزان ايه 1 2 4 8. خلاص خدنا واحد عند ال 8 واحد عند ال 4. بنعمل حاجه اسمها السكسيسيف ديفيجن. بنقول ايه؟ نبتدي بالرقم نقسمه على 2 ديفايد باي 2 يطلع 6 وريميندر 1. 13 على 2 6 والباقي 1. تمام. الواحد اللي طلع ده هو ده هيبقى في النتيجه. الواحد اللي طلع ده هيبقى في النتيجه. السته دي هاخدها اقسمها تاني على 2 تطلع 3 والباقي 0، والزيرو ده برضه هيبقى في النتيجه. الثلاثه دي خدها واقسمها على 2 يبقى 1 والباقي 1. الواحد اللي طلع الواحد اللي هو ده الواحد ده اللي هو ناتج القسمه مش الريمايندر، الواحد اللي هو ده اخده اقسمه على 2 يطلع 0 والباقي 1. انت وقف بقى لما يوصل لي هنا 0 ويبقى ده هو النتيجه. اخد النتيجه دي بالطريقه دي يعني من فوق لتحت يبقى من اليمين للشمال، يعني يبقى من اليمين للشمال كده تتنطق ايه اللي هي 1 0 1 1. نشوف بقى رقم كبير شويه 52. عايزين نعرف 52 يبقى يتمثل ازاي. هناخد 52 على 2 بالطريقه بقى الايه سكسيسيف ديفيجن ده. 52 ديفايدد 2 تبقى 26 ريمايندر 0. خلاص الزيرو اللي طلع ده جزء من النتيجه، يبقى ال 26 دي اخدها برضو اقسمها على 2 يبقى 13 ريمايندر 0. ال 13 اقسمها على 2 يبقى 6 ريمايندر 1. ال 6 اللي طلعت دي ارجع اقسمها برضو على 2 تبقى 3 ريمايندر 0. ال 3 اقسمها على 2 تبقى 1 ريمايندر 1. ال 1 اللي طالع ده من نتيجه القسمه هو اللي اقسمه على 2 يبقى 0 والباقي 1. كل بقى اللي على الشمال اللي على اليمين خالص ده النمبرز ديت ريبريزنت ايه ذا ريزلت. فهتبقى النتيجه اللي هي من الشمال اليمين 110100. دي النتيجه اللي طلع لنا من هنا. النتيجه دي لو عايز اتاكد منها التاكد ده هو العكس بقى. احنا عندنا الاوزان 1 2 4 8 16 32 اوزان كده على طول 2 اس 0 2 اس 1 2 اس 2 2 اس 3 2 اس 4 2 اس 5. دي الاوزان. وادي الرقم اهو. اجيب القيمه ازاي؟ اضرب 1 في 32 زائد 1 في 16. يعني طبعا ايه؟ يعني الحاجه اللي قصادها 1 اخدها اجمعها. يبقى 32 و16 48 48 62 بلس 16 48 بلس 4 بقينا ال 52 اللي هم ده. بجمع ال 32 وال 16 وال 4، الحاجه اللي قصادها 1 يعني اللي قصاده 0 خلاص 0 في 8. يعني المفروض 1 في 32 زائد 1 في 16 زائد 0 في 8. خلاص يبقى الحاجه اللي قدامها 0 مش هاخدها، هاخد الحاجه اللي قدامها 1. ويبقى هي دي طريقه التحويل العكسيه، يعني دي بقى الطرق الجنرال. لو عايز احول من ديسمال لباينري هستخدم السكسيسيف ديفيجن بالطريقه دي. لو عايز احول من باينري لديسمال هستخدم الاوزان. بالطريقه اللي قدامنا دي. بص كده في حد عنده سؤال؟ في حد في ناس رفع ايديها. محمد انت نزل ايدك بقى محمد عشان اعرف ان انت مش عايز تسال. في سام سام اسحاق. ايوه يا دكتور. ايوه سام معلش هو في سؤال بس ورا في مثال السته الديسيمال وعايزين نحولها للباينري. ايوه نعملها هي 4 و2 ليه ما قلنا 1 1 0 بس خدنا 8 على 2 ليه ما قلناش ايه
ليه ما قلناش ليه ما قلناش ان هي 1-1-0 بس الستة؟ يعني ليه خدنا التمانية اصلا؟ ليه عملنا حساب للتمانية؟ هي طبعا هي مدام هي اقل من تمانية خلاص يعني ما بنعملش حساب. انا بس عشان في اهمية لتحويل الارقام في 4 ديجيت الارقام الصغيرة يعني. انما طبعا اي رقم اقل من تمانية هيبقى فيه صفر هنا تحت التمانية. فهو الستة الحقيقة خلاص 1-1-0 فعلا. اي ده صفر على الشمال زي في الديسمال عندنا في الارقام الديسمال. ما احنا عندنا يعني الصفر هنا برضو ما بيفرق ما بيفرقش ما بيفرقش لانه ده صفر على الشمال ملوش قيمه. تمام دكتور. في بنوب ايوه اخر مثال اللي هو بتاع 52 احنا قسمنا على 2 ماشي. ريمبر دي طلعناه بصفر يعني امتى عارف اللي هو صفر وعارف امتى واحد والكلام ده. لو طلع انت طبعا معاك الاله لو قسمت 52 على 2 كويس لو طلع فيها كسر نص يعني يبقى في ريمبر واحد. ليه يعني اقسم 52 على 2 هتطلع 26 بالظبط يبقى مفيش باقي. بس لو جبت بقى مثلا زي وصلت 20 على 2 برضو 13 مفيش باقي. بس لو جبت قسمت 13 على 2 هيطلع 6 ونص يعني 6 والباقي 1. الباقي ده اللي هو ايه يعني 13 على 2 هي 6 اللي هي 6 في 2 ب 12 باقي 1. شكرا. السؤال ده مهم عشان اللي جاي اللي جاي بقى بص هل في حد تاني عنده سؤال؟ بص كده تاني هذا في كمان في احمد طه. طيب استنى شوف احمد. ايوه احمد اتفضل لو سمحتوا اللي خلاص اللي مش عايز يسال تاني ينزل ايده. ايوه احمد طه اتفضل. احمد طه روحت فين؟ ما قلتلكش الا وماشي معلش. طيب يلا احمد هي الارقام الكبيره اللي هي ال 52 مثلا ولو جاب لي ارقام اعلى من اللي هي ال 13 والكلام ده ايوه دايما هستخدم فيها اللي هي الاسم على الاثنين ولا ممكن استخدم فيها اللي هي 1-2-4-8-16-32؟ ممكن الطريقتين بس طبعا لما هيبقى رقم كبير هيبقى صعب عليك تستخدم 1-2-4-32 بس الطريقتين صح يعني. بس الطريقه اللي هي الاسم على الاثنين دي هتبقى اسهل وهتبقى صح برضه. ايوه بالظبط كده يعني انت حتى لو مسكت الرقم صغير الستة مثلا وقعدت تقسمه على اثنين هتوصل نفس النتيجه حتى في الارقام الصغيره هتنفع برضه. حتى الارقام الصغيره يعني دي مش طريقه مخصصه يعني هي بس مخصصه للارقام الصغيره ليه؟ عشان السهوله لان الاربعه ديجيتس دول مهمين زي ما هنشوف دلوقتي كمان شويه. الميكروفون بتاعك بيزن اعمل ميوت. اعمل ميوت للكل. طيب برضو احمد لو سمحت نازل ايدك بقى لو خلاص لو مش عايز تسأل تاني بس عايز اعرف اذا في حد عايز يسأل. ايوه كده تمام خلاص نكمل. طيب هناخد نوع تاني اسمه او طريقه تانيه للنمبرنج سيستم اسمها الهكس ديسم. احنا دلوقتي قلنا الديسم اللي هو البيز بنسميه بيز 10. بيز 10 بيبقى محتاج 10 ديجيت والسيمبولز اللي مستخدمه هي من 0 ل 9 0 1 2 3 لحد 9 والاوزان 10 تو ذا باور 0 10 تو ذا باور 1 وهكذا. ممكن بقى في الباينري سيستم برضو خدنا قلنا ايه ان احنا عندنا ما دام هو البيس 2 يبقى انا محتاج 2 ديجيتس بس ممكن امثل بيهم اي رقم يعني لما شفت عرفت امثل ال 13 وال 52 واي رقم كبير او صغير. والمحاضره الجايه هنشوف كمان نيجاتيف وكل حاجه والفراكشنز كل حاجه هتتمثل بال 0 وال 1. لا يا جماعة التليفون وميكروفونه بيزن ده لو سمحت يعمل ميوت. السيمبولز بقى اللي هنستخدمها هي 0-1. طيب نشوف بقى لو انا عندي هكس ديسمال يعني البيز 16
يبقى انا محتاج 16 سم. اي ما لما كان البيز 10 كنت محتاج 10 سم. لما كان البيز 2 محتاج 2 سم. خدت الزيرو الواحد بس. الهكس ديسمال 16 سم. هاخد ايه بقى؟ اخد من 0 ل 9 وازود بقى كمان حروف A B C D E F اللي هي تمثل الفاليو 10. يعني الاي دي سيمبل قيمته 10، البي سيمبل قيمته 11، السي سيمبل قيمته 12، وهكذا 12 13 14 15. انا عندي السيمبلز يعني ما دام البيز 16 يبقى انا محتاج 16 سيمبل. هناخد اللي احنا عارفينهم اللي هما من 0 ل 9، بس محتاج سيمبلز تانية لان انا محتاج مش العشرة دول بس، انا محتاج 16. عشان كده هستخدم الاي بي سي دي. الاوزان بقى هتبقى ايه؟ هتبقى 16 اس 0 16 بار 1 16 بار 2 وهكذا، اللي هي 1 16 256. تمام، ده بنسميه الهكسا ديسيمال سيستم. طبعا في سيستم تاني مثلا اسمه اوكتا اللي البيز بتاعه 8. لما البيز 8 يبقى انا محتاج كام سيمبل؟ 8 برضه، اللي هم من 0 ل 7. خلاص دول يكفوا ان انا امثل اي رقم في بيز 8. كده دايما بنكتب البيز تحت الرقم. يعني مثلا بقى التحويل من هكس ديسيمال لديسيمال وبالعكس زي الباينري، بس بقى ايه مش هينفع الطريقه اللي هي بتاعه الطريقه الاولانيه اللي شرحناها. لا هندخل على طول هنستخدم الايه السكسيسيف ديفيجن. بس هنا بدل ما بقعد اقسم على 2 لان انا بقسم على البيز، عايز اشوف ازاي احول رقم ديسيمال يتخزن كهكس ديسيمال. هنقسم على 16. ايوه برافو عليك، هنقسم على 16. يبقى هاخد ال 5378. احنا بقى ريكي شويه على الكالكوليتور. يعني ايه؟ لما هتقسم 5378 على 16 هيطلع رقم صحيح وكسر. ممكن الكالكوليتور بتاعك يكون فيه اللي هي النورمال فراكشنز اللي هي ايه؟ انه يجيب لك 336 وواحد على 8. بس انا عايز اشوف 336 وكام على 16. يعني الصحيح 336 من ناتج القسمه ده. لما يطلع لك كسر فراكشن لازم تشوف الفراكشن ده كام على 16. اوكي؟ فده هيطلع 336 وجيمين دار 2، الاثنين اللي طالعه دي ال 2 دي اتس بارت اوف ذا ريزلت. وهكذا هنرجع نقسم تاني 336 دي على 16 تطلع 21 ومفيش باقي. لو قسمتها مش هتلاقي فيه فراكشن خالص. تمام؟ يبقى ريميندر 0 هنا وبقت ايه 21. ال 21 نرجع نقسمها برضه على 16 تطلع 1 والباقي 5. يعني ال 21 على 16 هي 1 و5 على 16. طول ما في واحد هنا يبقى لازم ايه ارجع اقسمه تاني على 16. يطلع 0 والباقي 1، ويبقى الارقام اللي طلعت دي هي دي النتيجه. وبنفس الطريقه هناخدها كده يبقى 1 5 0 2. يبقى ده التحويل من ديسيمال الى هكس ديسيمال. عايز تشيك بقى هستخدم الاوزان اللي هي 16 اس 0 16 اس 1 16 اس 2 16 اس 3. يعني اضرب 1 في 16 اس 3 زائد 5 في 16 اس 2 زائد 0 دي خلاص في 16 اس 1 زائد 2 في 16 اس 0 اللي هي ب 1. 1 16 اس 3 اللي هي 4096 1 زائد 5 في 16 اس 2 اللي هي 256 زائد 2 في 1 يطلع 5378. نشوف رقم تاني. هسيبكم تحاولوا فيه الاول كده علشان ايه؟ هسيبكم اديكم دقيقه خمس دقائق كده كبريك وتحاولوا تحولوا الرقم ده بنفس الطريقه اللي عملناها. يلا اديكم ايه؟ 5 minutes break. استعمل الاله علشان تعرف يعني هيبقى فيها ايه مشكلة صغيرة، فانت تستخدم الآلة وبعدين انا احلها.
شايف واحد رفع ايده هوت اللي هو جورج تقريبا. جورج ايوب. اوكي تفضل يا جورج. دكتور ايوه هتطلع واحد اي ثلاثة بي شكلها كده. انا مش فاكر يعني النتيجة بس شكلها صح. هنشوف دلوقتي. وفي كمان ليلى. تفضل يا ليلى. واحد بي ثلاثة بي. تاني قلت ايه؟ واحد بي ثلاثة بي. واحد اظن انها واحد بي. طب هنشوف دلوقتي. نسمة. نسمة. تبقى أيوة دكتور محاضرة هتطلع واحد إيه ثلاثة بي. أيوة أعتقد إنه واحد. طيب نشوف بقى إيه هنعملها إزاي. طيب أول حاجة طبعا هنقسم على تطلع 483 والباقي 11. 11 دي اللي هي بي قلنا 10 الـ A 10 والـ 11 بي. وبعدين نقسم ال 483 على 16 تطلع 33 والباقي 3. ال 3 دي ال 30 اللي طلعت دي اقسمها على 16 هتطلع 1 والباقي 14 اللي هي اي. وبعدين ال 1 على 16 يبقى 0 والباقي 1 وبالتالي فعلا النتيجه تبقى 1 اي 3 بي. عايزين نعرف النتيجه دي صح ولا غلط او يعني عايزين لو انا بقى لو العكس لو انا عندي 1 3 بي بالهكس ديسيمال وعايز احولها لديسيمال ومضرب الواحد في 16 أس 3 زائد الإي زائد 14 في 16 أس 2 1 times 16 box إي اللي هي 4096 plus 14 عشان أتشيك بس. عشان أتشيك طبعا أنت برضو عشان تشيك لنفسك عشان تتأكد. وفي نفس الوقت هي دي طريقة التحويل العكسية. لو أنا مديك الرقم 1 إي 3 بي وبقول لك حوله إلى ديسيمال هتستخدم الأوزان. يبقى أنا عندي سواء من باينري أو من هكس ديسيمال لو عايز أحول من ديسيمال إلى باينري أو إلى هكس ديسيمال هستخدم الـ A successive division. طب معلش يا دكتور عندي سؤال. اتفضل. هو إحنا علينا التحويلات من A لـ A ولا الكله؟ الكله طبعا. يعني يعني قصدي من هكس لديسيمال أو من ديسيمال لباينري ومن باينري لهكس وكله علينا مظبوط؟ انا هديكوا اسايمنت دلوقتي على طول في هذا الموضوع يعني. تمام تمام. معلش يا دكتور وانا بعد ما قسمت على 16 اول مره وانت ايه قسمت على 16 اول مره خالص يا ابني انت شوف لك ميكروفون تاني ده الميكروفون اللي عامل زي وشك. قول براحتك. تمام كده دكتور. كده تمام. بعد ما قسمت على 16 اول مره ال 11 دي انا يعني اعرفها منين او اجيبها ازاي؟ تمام انت معاك الكالكوليتر بتاعك مش كده؟ تمام. في كسور اعتياديه ولا ما فيهوش؟ في. طيب استخدمها دوس عليها علشان تبقى تجيبها بدل ما تجيب لك 483 بوينت حاجه تجيبها لك 483 وحاجه. تمام يا دكتور. طلع ايه؟ 83 تطلع 483 و11 على 16. تمام 311 على 16. طيب الحته دي بقى هي اللي باخدها. ايوه تاخد 483 دي اشطب بقى امسح ال 483 هي دي اللي تقسم على 16. تمام. بس خلي بالك لما تيجي تقسم بقى مثلا 30 على 16 قول لي هتطلع عندك ايه؟ ها؟ قول لي 30 على 16 طلع ها؟ معلش ثانية واحدة. اقسم 30 على 16 تطلع ايه؟ 15 على 8. 15 على 8. 30 لا ايه ال 15؟ لا مش 15 7 على 8. 30 على 16 هتطلع 1 و7 على 8.
ده بالصورة الاعتيادية مظبوطة. طبعا انت هنا احنا عايزين حاجة على 16، يبقى 7 على 8 دي لازم تحطها في صورة 14 على 16. طب ما كده الرمندر مش هيبقى 3 برضه. ما مش 3، وانا قلت 3. انت بتتكلم، انا بقول 30 على 16. تمام تمام فهمت حضرتك. 30 على 16 هتطلع ايه؟ 1 و7 على 8. عشان هو الكالكوليتور بايه بيشطب بيجيبها في السمبلست فورم يعني. بس احنا عايزين حاجه على 16، 1 وحاجه على 16. معلش يا دكتور، هو حضرتك تعرف بالكالكوليتر بتيجي ازاي؟ لان انا مش تقريبا مش موجود عندي. وانا شايف الكالكوليتر بتاعك. زي الموست كالكوليترز. طيب هتلاقي في حاجه اسمها اي بي على اي بي على سي كده، في زرار مكتوب عليه اي وبي على سي. وعلى العموم في حاجه تانية بس يعني اطول شويه، يعني لو ما عندكش دي في الكالكوليتر يستحسن يعني تجيب كالكوليتر في دي، بس يعني لو ما عندكش دي في الكالكوليتر انت هيطلع لك رقم صحيح وكسر. تمام تمام يا دكتور. الكسر ده اضربه في 16، خد الكسر. مظبوط مظبوط، هتطلع فعلا الريميندر، هيبقى هو ده الريميندر، يعني يطلع عدد صحيح وكسر. العدد صحيح هنستعمله لان هنكمل بيه الاسم، والكسر اضربه في 16 هيبقى هو الريميندر. مظبوط، نفعت معايا فعلا يا دكتور. اوكي ماشي خلاص. طيب نكمل جنرال بقى. اي نمبر سيستم له بيز بي، بي دي ممكن تبقى 8 16 2 وهكذا، يبقى الديجيتس المستخدمه من 0 الى بي ناقص 1. يعني لو هو بيز 8 يبقى بنستخدم له ديجيتس من 0 7 ل 8 ناقص 1 يعني. خلينا بيز 8 برضه، كام ديجيتس؟ 8 ديجيتس من 0 اللي هم الديجيت من 0 الى 7. لو هو هكس ديسيمال يبقى عايزين 16 ديجيت اللي هي من 0 ل 9 وال A وال B وال C وال D وال E وال F. وبعدين لما نيجي نكتب الرقم بالديجيتس كده، ديجيت 0 ديجيت 1 ديجيت N، يبقى كل ديجيت بتتضرب القيمه الكليه بتاعت الرقم، هو كل ديجيت في الوزن بتاعها. الوزن يبتدي من بيز اس 0، من بي اس 0 البيز اس 0، ثم البيز تو ذا باور 1 بيز تو ذا باور 2 وهكذا عشان نجيب القيمه الكليه للرقم. نبتدي نسال نفسنا، عايزين نسال نفسنا سؤال. How many different binary values can be represented using n bits؟ نفترض ان انا عندي n bits، اقدر امثل كام رقم فيهم؟ كويس، لو انا عندي 1 bit بس يبقى ما عنديش غير 2 values، ما اقدرش غير ان احط فيهم ايه رقم 0 ورقم 1، ما اقدرش امثل غير 2 values. لو هم 2 bits هيبقى 4 values اللي هم سوري 4 values اللي هم ايه 0 0 0 1 1 0 1 1، دول 4 values. أنا مستخدم 2 bits. لو هم 3 bits هبقى عندي 8 values. اللي هي كل الكومبينيشنز الممكنة بقى، أحط 0 0 0 0 0 1 0 1 0 وهكذا. كل الكومبينيشنز الممكنة هيطلعوا 8 values. طيب لو هم بقى n bits، يعني 1 bit دلوقتي عملت لي 2 values. قدرت أمثل 2 values. يعني لو أنا عندي 1 bit ما أقدرش أمثل 3 values، ما أقدرش أمثل غير 2 values بس، الزيرو والواحد. ولو عندي 2 bits اقدر امثل 4 values 3 bits، يبقى لو عندي n bits بقدر امثل 2 to the power n value. اوكي دول بقى لهم اهميه كده، يعني هو طبعا ايه ممكن واحد يقول لي يعني نحفظهم، انا مش عايزك تحفظهم، انا عايزك تجيبهم. يعني انا قعدت اجرب معاك ايه لان هم 4 bits فالمساله سهله. ليه؟ انت عايز تحطهم في صوره 1 2 4 8. فمثلا لو بصيت على الجدول ال11 من الشمال اليمين 1 0 1 1، ليه ال1 اللي على الشمال ده
بثمانية، وبعدين الونين اللي في الآخر دول واحد باثنين واحد بواحد، يعني مجموعهم ثلاثة، فثمانية وثلاثة 11 وهكذا. هي أنت بتشوفها، أنت عندك 8 4 2 1، شوف بقى رقم زي يكون من في الأربعة دول، دي لها أهمية شوية هنشوفها حالا. أقل رقم مينيمم فاليو اللي تتمثل في أربعة بيتس هي زيرو، إنه يبقى أربع صفار. أقصى فاليو إن أنا أحط كلهم بواحد، زي مثلا أقصى فاليو لو هي ديسيمال وعندي أربعة ديجيتس، يبقى أقصى فاليو زي هي إيه؟ أقصى فاليو ممكن تتكتب هي 9999، ما تقدرش تكتب رقم أكبر من كده. أنا ما عندكش غير أربعة ديجيتس بس. أهمية الكلام ده في الكمبيوتر إن أي رقم لازم يبقى بيتحجز له عدد محدود من الديجيتس، يعني لازم يبقى معروف هيتكتب كام ديجيتس. فمهم إن أنا أعرف إن لما يكون عندي إن بيتس، لو أنا مخصص أربعة بيتس اللي كتبت الأرقام، يبقى ما أقدرش إن أنا أكتب إلا 16 رقم، اللي هم 2 أس 4 2 to the power 4 numbers، اللي هم 16 numbers. If I have only 4 bits، يعني والمينيموم أقل قيمة ممكن تتكتب هي إن أنا أحط كلهم صفار، وأكبر قيمة إن أنا أحط كلهم وحي. لما يبقوا all ones بقت إيه 15. دي هتنفعنا برضو كمان شوية، بس الجدول ده عايزه يبقى يعني مش حافظه، بس تقدر تجيبه بسهولة. أنا أقدر لما أقولك على طول 12 تكتب زي تقول لي 1 1 0 0 0 0، ليه 8 و 4 و 0 وبس، 8 و 4 وخلاص. ال 15 4 وحايد، لأن 8 و 4 و 2 و 1 هي دي أكبر رقم. وهكذا ال 9 1 0 0 1 ليه 8 و 1 وهكذا. احنا شفنا من شوية التحويل من الباينري أو الهكس ديسمال إلى ديسمال، وبالعكس قلنا إن أنا لما باجي أحول من ديسمال إلى باينري بعمل سكسس ديفيجن على اثنين، من ديسمال إلى هكس ديسمال سكسس ديفيجن باي 16، يبقى دي من من ديسمال إلى أي حاجة بعمل سكسس ديفيجن. وبعدين العكس بقى، من باينري او من هكس ديسمال الى ديسمال بستخدم الويتس. يبقى لي بقى حاله خاصه اللي هي اهميه الهكس ديسمال الحقيقه، اللي هي التحويل بين الباينري والهكس ديسمال. دي هنا في طريقه ابسط وهي اللي هنستخدمها مستخدمين الجدول اللي عندنا ده. عندي رقم كبير اهو، احنا عرفنا ان 7737739 بيز 10 هي 1E3B بيز 16، عايزين نعرف ده بيز 2 يبقى كام. طبعا انت ممكن تقعد تقسم ال 7739 دي، استنى بس ما اقول لك، ال 7739 تقعد تقسمها على 2 وتعمل سكسيسيف ديفيجن وهكذا لحد ما الامتحان يخلص وانت لسه ما خلصتش. انما لا، في طريقه ثانيه ان انت تحول الرقم الديسيمال ده الى هكس ديسيمال، ثم من هكس ديسيمال ليه الى هكس ديسيمال؟ الهكس ديسيمال انت بتقسم على 16، فعدد مرات القسمة بيبقى قليل. بعد كده تمسك بقى الاكس ديسمال ده تحوله الى الى باينري. دي سهلة ازاي بقى؟ هنمسكهم ديجيت ديجيت من الشمال بترتيبهم، الواحد نحوله لواحدة اربعة ديجيت، ها؟ الاي حولها لوحديها برضو في اربعة ديجيت من الجدول او من دماغك بقى، يعني 14 الاي دي اللي 14 اللي هي 8 و4 و2 يبقى دي 1 اي، الثلاثه حولها لوحديها برضو، بس خلي بالك من 0 0 1 1 دي لازم تحولها باربع ديجيت، اربع باينري بيتس. كلمه بيت على فكره معناها باينري ديجيت، قلناها مره. البي حولها الى ما يناظرها بالباينري اللي هي 1011. كويس، بعد كده ارجع ايه ارصهم جنب بعض بنفس الطريقه اللي مرصوصين بيها، يعني هم مرصوصين كده 1 اي 3 بي، احط ما يناظر الواحد ما يناظر الاي جنبها وهكذا اهو 1 اي 3 بي. الحقيقه ان الكمبيوتر بيتخزن فيه الارقام بالباينري اللي هو بيس 2، لكن احنا الهكس ديسمال بيسهل لنا قرايه، لينا احنا قرايه الباينري نمبر.
بينما هو يعني لما اقول لك المتخزن هنا 1 اي 3 بي تعرف ان اللي متخزن 00111100011011. طبعا شوف انا قعدت اقولها في قد ايه وهغلط وكل حاجه. لما اقول 1 اي 3 بي خلاص تبقى اسهل. فالهكس ديسيمال من السهوله تحويله الى باينري والعكس، الباينري من السهوله تحويله لهكس ديسيمال. ازاي احول من باينري لهكس ديسيمال؟ امسك الباينري مهما كان طويل، مهما كان طوله قد ايه، بامسكه من اليمين اقسمه اربعات. طبعا لو فضل الحاجه اقل من اربعه ازود اصفار على الشمال، يبقى انا من اليمين اقسمه اربعات وكل اربع ديجيتس احولهم الى ايه، الى الهكس ديسيمال المناظر دي. حتى في التحويل العكس، لما اجي احول انا الـ لو اديتك الرقم الكبير ده بالباينري وقلت لك حوله لي الى ديسيمال، الاسهل تحوله الاول لهكس ديسيمال بانك تقسمه اربعات وكل واحده لوحديها تحولها، وبعدين تمسك اللي بالهكس ديسيمال ده تحوله الى ديسيمال. تمام؟ طيب بصوا ديت يعني عشان اول محاضره في رمضان فانا عايز اكتفي بكده، بس هديكوا اساينمنت تعملوه للمحاضره اللي جايه. اوكي، ف دي واحده بقى. معلش يا دكتور ممكن سؤال لو سمحت؟ طبعا دي واحده بس. طيب. دي واحده خليك معايا. تمام اجيب الكتاب بس. وايه دكتور بعد اذنك في باشمهندسه ما عرفتش تحضر بسبب ان هي ما عندهاش نت، وكانت قالت ان انا استاذن من حضرتك بس حضرتك بدات على طول فما رضيتش اقطع شرحك. اوكي انا بعتي لي على الميل اسمها. تمام يا دكتور، بس انا ببعت لحضرتك على الاوتلوك ما رضيتش وال معلش انا كان عندي مشكله كده في بس هرد عليك. تمام مفيش مشكلة، بس كله معترض على الميعاد بتاع يوم الخميس الساعة 9، وكلمت الدكتورة بتاعت البرودكشن وقلت لها على الميعاد بتاع اللاب اللي اتحط الساعة 1، قالت لي ان هو عمره ما هيتغير. وكمان اتفضل كمان ايه، وكمان الميعاد دوت نزل من عند الكلية، نزل من الكلية اساسي وعمره ما هيتغير، وما رضتش ان هي مش ترضى ان هي تغيره خالص، كلمتها النهاردة في المحاضرة. طب انا اعمل ايه يعني، اعمل ايه؟ مش اخد ميعادها هي يعني مش ميعادها الساعه 10؟ ممكن اعلق على النقطه دي بس يا دكتور. اتفضل. هو في كذا ناس عايزه كده وكده، فحضرتك حدد الميعاد وخلاص عشان ما حدش يبقى متضايق، لان في ناس عايزه كده وناس عايزه كده واحنا بنحضر مضطرين يعني. لا كل الناس عايزه الساعه، في قصدي ناس عايزه الساعه 9 وناس عايزه الميعاد الاساسي، فعشان ما يحصلش مشكله او ضغينا ما بين. لا هو الحقيقه عشان ما يحصلش مشكله المفروض نرجع للميعاد الاساسي، وده اللي انا بحاول اعمله. انا كلمت خلاص يبقى حضرتك اعمله بالظبط كده. أيه؟ حضرتك حدد الميعاد واحنا هنيجي يعني. انا كلمت الكليه وقلت لهم لازم نحل المشكله دي يعني، مفيش حاجه. تمام. في جدول. شكرا يا دكتور. شكرا يا دكتور. مش قلنا مش معقول ندي بعد الفطار على طول دي واحده بس. انا مش عارف بس حضرتك بس ابقى اعمل اناونسمنت على التيم بس بالميعاد الجديد عشان كلنا نبقى عارفين. شاء الله وهبلغ برضه نسمع عشان ايه. هو دكتور معانا يبقى مكان ايه؟ تمام يا دكتور. بس
اول بس انا بحاول احط لكم الكتاب. يا جماعه ندوكوا واحنا حضرتك هنشرح حاجه تاني كده. لا انا بس هديكوا اساينمنت دلوقتي خليك معايا بس. تمام حضرتك ماشي. طب دكتور بالنسبه للاساينمنت هنسلمه فين يا ابني؟ اديني ثانيه واحده بس هقول لكم الاول بعدين هقول لكم كل حاجه ما تخافش مش هسيبكم يعني. تمام وانا جريت اصبر. حطه الاول احطه كمان على الفايلز هنا. احطه لكم على الترسم. ممكن اجي هنا في الشات. ممكن في الشات هنا. اعمل التاتش. دكتور هو ممكن نعمل جروب للإمبورتانت وحضرتك تبعت حاجة عليه وما يبقاش للكلام بس بحضرتك مثلا موجود فيه كمشرف وحضرتك يعني أي حاجة تحب تبعتها أو أي حاجة تقدر إن أنت تقولها تبقى موجودة في الجروب ده. ممكن بس يعني قصدك على الواتس أو كده يعني؟ على الواتس أسهل طريقة خالص لأي أي برنامج أسهل تطبيق يعني هو الواتس. ما هو احنا اوريدي عندنا ال ام اس يعني. او انا هحطه على ال ام اس بس خليني الاول ايه دلوقتي عشان بس الاساينمنت احط لكم في الشات. عندنا ال ام اس هحط على ال ام اس لما بحط عليه اي حاجه بتبان لكم او اساينمنت او كده. لا انا ما عنديش مانع يعني. بس اصل انتوا عددكم كبير لو فتحتي دي واحده بس ما راحش ليه انا بس يعني مش معقوله تعمل اعمال جروب فيها 156 واحد يعني هتبقى عددكم كبير. ما انا كنت فاهم ان هيبقى عددكم قليل بس في ناس كتير سجلت المت. انا بعته كده بعته على الشات يعني لو بصيتوا على الشات دلوقتي هتلاقوا الكتاب وهجيبه لكم دلوقتي. هل هو باين دلوقتي البي دي اف؟ ها؟ دكتور وانا حطه لكم على الشات. هتروحوا لصفحه اعتقد 40 قبل كده. ايوه سوري صفحه 30. بصوا دلوقتي في شايفين البي دي اف في صفحه 30 اهوت في جدول. تمام الجدول ده عايز نحول ل مثلا من A ل F عايزين نحول من باينري لديسيمال ثم الى هيكس ديسيمال. استخدم طبعا الطريقه الايه السهله يعني مثلا بص الرقم ده مثلا 1 2 12 1850 عايز تحوله لباينري مش هتقعد تقسم على 2 بقى ده هتقعد سنه تقسم. تحوله الاول هكس ديسيمال وبعدين تحول من هكس ديسيمال الى باينري. حاول تستسهل الهكس ديسيمال مثلا رقم زي ده بالهكس ديسيمال تحوله لباينري وتحوله برضو مش من باينري بقى الى مش من تحوله اسف لديسيمال ثم تحول من ايه من هيكس ديسيمال لباينري مباشره. خلاص الباينري نفس الحاجه ده باينري وتحوله الى هيكس ديسيمال الاول ثم الى ديسيمال الى لو حاجه صغيره زي كده الباينري ده تحوله لديسيمال والهيكس ديسيمال. خلاص
يبقى انتوا هتعملوا لي الجدول ده كاسايمنت في بي دي اف فايل. البي دي اف فايل عايزه يبتدي بالاي دي بتاعك، اسم البي دي اف فايل يبتدي بالاي دي وبعدين اندرسكور اسايمنت 1. تعمله مثلا بالوورد وبعدين تخزنه بي دي اف، اوكي واتفر. المهم في الاخر يبقى عندي بي دي اف فايل في الاي دي، اسم الفايل نفسه يكون الاي دي بتاعك واندرسكور واسايمنت، وبعدين جوه الاسايمنت برضو تكتب الاي دي واسمك. بعد ما تكون الفايل ده تبعتولي على الايميل. خلاص بعد كده انا او لا بلاش تبعتولي على الايميل، انا هفتح لكم اسايمنت على ال ام اس باللي انا بقوله ده كله، اقعد بس اشتغل فيه وانا هفتح لك اسايمنت على ال ام اس تحمله على ال ام اس كايه كحل للاسايمنت. خلاص قلنا البي دي اف فايل تاني، البي دي اف فايل يحتوي على او اسمه يكون الاي دي بتاعك اندرسكور اساينمنت 1. جوه البي دي اف فايل يعني وانت بتكتب الحل تكتب برضو الاي دي بتاعك واسمه، سواء على ورقه مش شرط يعني وورد، يعني على ورقه وتصورها في الاخر. المهم يعني لازم يكون في جوه اي دي واسمك واسم الفايل نفسه بالبي دي اف يكون بادي بالاي دي بتاعك. وبعدين البي دي اف فايل ده هتحمله على ال ام اس، انا هحط اسايمنت على ال ام اس وانت ايه تحمله عليه. واضح؟ تمام يا دكتور. هو ممكن ان احنا مثلا نحله في ورقه وبعد ما نحله نكتب اسمنا مثلا على الورقه والاي دي بتاعنا وبعدين نحولها يعني البي دي اف وبعدين نكتب اسمنا والاي دي برده على البي دي اف ذات نفسه كده عادي برده؟ ايوه ممكن تحليه في ورقه، مش مشكله تحليه في ورقه زي ما انت عايز ايا كان حليه في ورقه، بس المهم ان في الاخر بعد ما تصوري الورقه دي طبعا او بالكام سكان او حاجه تحوليها الى بي دي اف، واسم البي دي اف انا بقول اسمه النيم بتاع البي دي اف فايل نفسه يكون فيه الاي دي بتاعك، مش دور الاسم، الاي دي بس واندرسكور وكلمه اسايمنت 1. وجوه الفايل يكون برضه في الاي دي ده بقى جوه بتكتبيه بايدك او على الوورد او طبعا يعني جزء من اللي مكتوب يكون الاي دي والاسم وكلمه اسايمنت 1 والحل طبعا. خلاص الكلام ده فين بقى البي دي افات دي؟ اعملوها بس الاول وبعدين هتلاقوا في ال ام اس في الايه الاسايمنت ده تحملوا عليه الحلول بتاعتكم عشان انا احط لكم عليه الدرجه. واضح؟ تمام يا دكتور. تمام يا دكتور. يعني هو كويشن 3 بس صح؟ كويشن 3 بس. خلاص كده؟ في ناس كتير في ناس بقى رفع ايديها اشوف الاول بيقولوا ايه، في كذا واحد رفع ايده. اللي ما عندوش مشكله يمشي عادي؟ اللي ما عندوش مشكله دي واحده قبل ما تمشي كده انا الاتندنس بس عشان ايه؟ ممكن تمشي خلاص مش مشكله. لو عندوش مشكله يمشي. داونلود اللي ما عندوش مشكلة عايز يمشي يتفضل. انا خلاص حملت الاتندنس هعمل ستوب لوج ريكوردنج شوف الاسئله بقى. طب خلينا قبل ما نستوب ريكوردنج نشوف الاسئله الاول. ليلى انا هعمل لك ميوت.
ليلى انت رافع ايدك. طيب محمد برضه رافع ايده. يا جماعه خلاص اللي مش عايز يسال رافع ايده. انا نسيت بس اعمل لور هاند، انا اسف. طب خلاص في ايناس. ايناس ايناس ايوه دكتور مع حضرتك. ايوه حضرتك دكتور حضرتك، هو انا كان في يعني كان في ظروف كده فما عرفتش ادخل المحاضره من الاول، فدخلت في بعدها بحوالي نص ساعه فكده. التنتنس ايه، في مشكله ولا في مشكله؟ طيب معلش خليه انا في الاخر بسمح لكم كده بايه يعني بعدد من من النو اكسكيوز اتندنس، يعني ده اعتبره خلاص اتندنس ابسنس وزاوت اكسكيوز، وبسمح لكم بعدد معين 2 أو 3 مرات حسب بس عدد الحضرات اللي هناخد. طب ما انا عملت اكسكيوز دلوقتي ليه وزاوت اكسكيوز؟ ده مش اكسكيوز، اكسكيوز دي قبلها مش بعدها. تمام. طب دكتور يعني كده خلاص انا كده غياب صح؟ ممكن يا دكتور سؤال لو سمحت؟ مين؟ انا كنت مسجل الماده انا اصلا من يومين، فده اول ليكتشر لي اصلا تعتبر، فاللي فات لو في حاجه فاتت يعني. لا انا لا ما فيش، دي اول محاضره، اول محاضره هيكون فيها تاني. تمام. طب انا اسمي موجود عند حضرتك، اعرف ازاي او الطريقه تعرف من انا هحط بعد بعمل بروسيسنج للاتندنس وبحطه لكم على فايل. تمام ماشي يا دكتور. انا اطلع اكيد كده خلاص. تمام. انا كنت موجود من 9. طيب شكرا. عمرو الحسين. ايوه يا دكتور، انا كنت عايز اعرف الميعاد ده هيفضل ثابت طول رمضان ولا الاسبوع ده بس؟ لا انا هحاول ارجع للميعاد بتاعنا الحقيقي، بس انا مش عارف ايه المشكله يعني لحد دلوقتي. يعني هحاول ايوه لو ما نفعش هنتنن على الميعاد ده. هو يا دكتور المعادة مناسب لناس كتير برضو، يعني مش كله معترض عليه ومش كله عايز يرجع للأساس يعني، فعادي. فحضرتك شوف حضرتك يعني شوف الأول. أنا مش يعني مش هقاتل بشدة يعني، بس على الأقل ده معادنا يعني لازم أحترم. معادنا مناسب برضو لناس كتير، وفي ناس كتير أوبا معترضة، هو يعني فأنا مش هتفرق بقى يعني ان شاء الله خير. ماشي. بعد اذن حضرتك كلهم كانوا بيكلموك على اساس ان انا اللي مختاره الميعاد بتاع النهارده، وان انا مختاره كمان الساعه على اساس ان هو مناسب ليا انا، اللي هو كلهم بيقولوا لي انت مختاره المزاج على الميعاد على مزاجك انت. ما كانوش دكتور بيتكلموا معانا وكانوا بيدوروا مع حضرتك على الميعاد اللي كانوا موجودين وحاضرين؟ بصي بقى دي ايه يعني ضريبه ان انت ان انت كوردينيتور. بس طبعا الحكايه مش كده، الحكايه ان احنا كنا ناس كنا مجموعه وكل المجموعه قعدت تتناقش في الميعاد، وقعدنا واختارنا كذا اوبشن، في الاخر وصلنا كده. ما افتكرش ان النسمه هي اللي اختارت الاوبشن ده، بس طبعا هم هيلبسوك فيها على انك انت السبب، بس انت مش السبب. بعده بقى جون جارنج. تمام يا دكتور. جون جارن. يس سلام. يا دكتور. يس go ahead. Okay. I just say there's an assignment that you gave but I don't understand the Arabic, so you know we did the other way submit the assignment. Anyway, I'll explain everything on LMS. But anyway, the thing is that you should complete the table on page 30 on the book. I put this book on the chat, and I put it also on LMS. Okay, you will put it in there, brother? Yes, and it is in a chat now. You can find it in the chat. You can download it from the chat now. I just put it. Anyway, the assignment is in page 30, question number 3. You should complete this table with the correct answers. Once you do this,
then you will put your post your answers to the LMS as a response to the assignment that I will put it to the, on the LMS. Okay. The file, should contain, along with your answers, on the same paper of your answers, your ID, your name, and the header assignment one. Okay. Okay. Thank you. أبنوب still أبنوب تكلمت قبل كده تكلمش ليه؟ دكتور بعد إذنك عايز أعرف هو الميعاد التسليم إمتى بتاع الأسايمنت وينتهي إمتى؟ ميعاد التسليم يوم أوكي أنا قلت ليه؟ يوم الحد ماكسيموم يوم الحد اللي هو في ميعاد المحاضرة تسلم يوم الحد؟ لا ماكسيموم يعني أنت عندك أنا على ما أحط الأسايمنت بكرة هيبقى عندك الجمعة والسبت تعمل فيه الكلام المحاضرة مش يوم التلات؟ محاضرة محاضرة التلات سوري أنا مفتكر خلاص معلش التلات اوكي هو هنسلم لحضرتك فين على ال ام اس ولا هنسلم على ال ام اس على ال ام اس تمام طب والميعاد الطبيعي بتاع المحاضرة يا دكتور بعد اذنك لا الميعاد بتاع المحاضرة لحد دلوقتي هو زي ميعاد النهارده كده بس احنا بس انا هحاول ان انا ارجع للميعاد بتاعنا احاول ما ينفعش خلاص يبقى زي ما احنا كده زي ما احنا يوم الخميس ولا زي يوم التلاتة ايوه زي ما احنا يوم الخميس يوم الخميس الساعه 9 زي ما طب حضرتك بالنسبه للكويز وال والميدترم هيبقى امتى نعم الميدترم ده تبع الكليه بيبقى في الاسبوع السابع او الثامن والكويز هيبقى قبل كده بيبقى في الاسبوع الخامس عاده يعني كويز الاولاني حضرتك تقول قبلها طيب حضرتك تقول قبلها ولا انا عندي حاجتين في هوب كويزز اند كويز اوكي وي هاف تو كويز كويز 1 كويز 2 ذاتس اول ودول ذس ويل بي يعني اناونسد بيفور اهيد تمام كويزز ويل بي ديورينج ذا ليكشر ان اناونسد تمام طيب يعني يا دكتور كده الاثنين كويز اللي حضرتك بتتكلم عليهم يبقى هيكونوا اثناء المحاضره واحنا بعد ما احنا نخلص صح كده ايوه صح في كمان نيك جاك جاتلو يا دكتور Yes, Tick. Your name is Tick. Yeah, Tick Jacks. Yes. Tick Jacks. Yeah. Okay, go ahead. Yeah, I heard you are talking about the assignment. Are we going to do this only table or even question four? Question three. Okay. Okay. And what about the quiz that you are talking about? I'm yet to understand it. It's not now. This is during the fifth week or something. Okay. Not now. We are on the server. Okay. Okay. Thank you. Okay. Hello, see you.